بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم شرمندیں چاروکاں، شما چارگ ءَ ات گوادر سٹی نیوز ءَ، منا شما مہماندار شاہنواز شاہ، من شما را یک رندے پدا وتی دیوان ءِ تہا ویلکم گوشاں، وش اتک گوشاں۔ مہرواناں، ما کسانی ءَ چہ بگر داں کہ مزن بیں، بزاں کہ ہما چک کہ استیں اسکول ءَ وانگ ءَ شروع کنتیں، داں کہ اسکول ءَ ختم کنتیں، ہر روچ سہب ءِ سرا کہ اسکول ءَ پتری، آئی ءِ اولی سبق ہمیشیں کہ آ لین ءَ لگائینگ بی، پاکستان ءِ قومی ترانہ وانینگ بی۔ پاک سرزمین شاد باد، کشور حسین شاد باد، تو نشان عزم اہل شان، ارض پاکستان مرکز یقین شاد باد۔ اے قومی ترانہ وانینگ بیتیں، بلے بیا کہ 10 سال، 15 سال وانگ ءَ چہ رند مئے مردمانی وتی قومی ترانہ یاد ایں۔ مرچی مئے سوال ہمیش ایں، مردمانی کرا رویں، آیاں وتی پاکستان ءِ قومی ترانہ ءَ جست کنیں کہ آیا شما پاکستان ءِ قومی ترانہ یاد ایں یا نہ؟ منی ہمراہ بیتاں، اگر شما دنیگہ تک مئے پروگرام نہ چارتا، سبسکرائب، لائک، شیئر نہ کتا، لازم سبسکرائب، لائک، شیئر بکنت ءُ مئے ہمراہداری بیتاں، ہمراہداری بکنت۔ اچھا، چکا مردماں قومی ترانہ یاد ایں پاکستان ءِ؟ ہمراہ بیتاں۔ قومی ترانہ وانگو۔ I am sorry. پائندہ دا زندہ باد، شاہزان۔ نہیں یار، نہیں نا۔ فرش میں ستارہ او یار، اڑے بڑے ترقی و کمال۔ قومی ترانہ بھول گیا ہوں۔ پاکستانی قومی ترانہ ہمارا یاد نہیں۔ پاک سرزمین شاد باد، کشور، بس اور نہیں آتا ہے۔ قومی ترانہ منا پہ شر یاد نہیں۔ پاک سرزمین شاد باد، دگہ یاد نہیں منا۔ پرچم ستارہ و ہلال، ارے برے ترقی و کمال۔ ارو برو ترقی و کمال۔ قوم ملک زنزلت، پائی شانہ بندہ باد۔ پاک سرزمین شاد باد، قوت اخوت ہوا، قوم السلطنت پائیدانہ زندہ باد، شاد باد منزل ملاد۔ واہ۔ فرش میں ستارہ او یار، اڑے بڑے ترقی و کمال، ترجمان بانی شان حق شان مصطفی شاہ خدائے زنزلہ۔ واہ، اڑے استاد، قومی ترانہ بگوش۔ منا کمو یاد ہے۔ ہاں، کمو۔ ہاں۔ پاک سرزمین شاد باد، کشور حسین شاد باد، من ابھی بھی۔ قوم السلطنت پائندہ دا زندہ باد، شاہزان۔ نہیں یار، نہیں نا۔ وہ نعمانی ہمارا اتنا 5 سال نمشکنا۔ گڑا 5 سال ماشاءاللہ بچکا نعمانی ہے ونتا۔ او کسے قومی ترانہ بھی مارا وانیتا سنت۔ لک منت، مہربانی، مہربانی جان۔ اسکول ونتا نا؟ جی ہاں۔ وتی زمانگا؟ الحمدللہ۔ چچو سال ونتا؟ ما ونتا تقریباً 10 سال تک۔ 10 سال ونتا؟ جی ہاں۔ قومی ترانہ بگوش مری۔ پاک سرزمین شاد باد۔ ہو۔ قوت اخوت عوام۔ بس پورا یاد نہیں یار۔ چی بول رہے تھے؟ کافی ٹائم آج بعد نا۔ مہربانی، مہربانی کاکا۔ سرزمین شاد باد، قوت اخوت عوام۔ پدا ہمیں ماتی شان حال جو سے نا، اشی دیم والا محلے بلے، بلے تک۔ اللہ۔ آئے گا نہیں۔ ببخش۔ ٹھیک ہے سر۔ مہربانی سر، مہربانی۔ قومی ترانہ گوشت کنے؟ پاک سرزمین شاد باد، قوت اخوت، من گوشت نہ کناں کہ پاکستان ءِ دو لائن۔ ہمیشہ پاک سرزمین شاد باد۔ دیکھے، پٹھان ہے۔ قوت اخوت۔ اسکول پڑھا ہے کہ نہیں؟ جی، تھوڑا بہت پڑھا ہے۔ گوشت نہ کناں۔ کتنے سال اسکول گئے ہو؟ 6 سال۔ 6 سال اسکول گیا ہوا ہے۔ بالکل۔ 6 سال کے، ہر سال کے 12 مہینے ہوتے ہیں، 12 چک 72، 72 مہینے۔ 72 مہینے گیا ہوا اسکول۔ قومی ترانہ بتاؤ۔ پاک سرزمین شاد باد، کشور، بس اور نہیں آتا ہے۔ اتنا بڑا قومی ترانہ، اتنا بڑا، دو لائن اور بتاؤ، بس دو لائن۔ نہیں، کوئی اور سوال کرو، یہ سوال تھوڑا۔ قومی ترانہ بوان۔ پاک سرزمین شاد باد، کشور حسین شاد باد۔ بلے نہ گڑا وانا کو۔ قوت اخوت عوام۔ اور پدا واننی۔ پدا وانی ہے؟ ہاں۔ رندا وانی ہے؟ رندا نماز بعد واننی۔ اسکول ونتا؟ بلے۔ قومی ترانہ ءَ وان گو۔ قومی ترانہ منا پہ شر یاد نہیں۔ پاک سر زمین شاد باد۔ بس۔ دگہ یاد نہیں۔ پاک سر زمین شاد باد۔ ہمینچو سال تو اسکول ءَ شتگے، اول سرا تو چی دیتا؟ تو اسکول ءِ گیٹ ءَ پترتگے، چی دیتا؟ انچو شتگے، بس کلے ہمے میڈم اوشتا تو ایٹ متگے، پدا پشت بار درتگے۔ قومی ترانہ دیتا نا؟ جی۔ قومی ترانہ بگوش بارے۔ قومی ترانہ من یاد چو نہ انوں۔ چیا کہ منی ذہن انوں پنچرے کارا تو کہ۔ ہر روچ تو اسکول ءَ ونتا؟ ہر روچ؟ اس کو وانگ ءِ ٹائم ءَ ما تتگے۔ وانگ ءِ ٹائم ءَ؟ وانگ ءِ ٹائم ءَ تتگے ڈنا۔ وانگ ءِ ٹائم ءَ ہمے بیتا، ما شتگے انچے، ما ڈائریکٹ پدا پشت ماندا درتگے۔ پدا تے کارا۔ قومی ترانہ ءِ ٹائم ءَ وہ تتکا؟ ما نہ ونتگے، ہو۔ نہ ونتا نا؟ جی۔ باقی نی سر کپتا پنچرے کارا۔ جی۔ قومی ترانہ مارا لوٹی کہ ایسے قومی ترانہ ٹائم نزدیک ہے۔ آؤ چلو، پاک سر زمین شاد باد، پاک سر زمین شاد باد، دگہ یاد نہیں منا۔ کشور حسین شاہ۔ آک پر یاد ہے یار۔ بے روزگاری ءَ مردم دماغ کار نہ کنگے گھر کے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی جان۔ چنچو کلاس ونتا؟ نو جماعت ونتا۔ قومی ترانہ وان بارے۔ قومی ترانہ نزاناں۔ شوق نے منا۔ نہ، نہ، وان ہے۔ نزاناں منا نے۔ اسکول نہ ونتا؟ نہ ونتا انا۔ اصل نہ ونتا؟ انا واللہ۔ پاک سر زمین شاد باد، کشور حسین شاد باد، تو شان حسن عالی شاد، حسن پاکستان۔ او۔ دیما۔ دیما نے۔ ہاں؟ دگہ۔ بس۔ دیما ہمیشہ؟ ہاں۔ کوٹر؟ ہمیشہ؟ اسکول دیر قدم تھا بھول لیتا گیا۔ جلیل بھائی، کلی مارا ہمیں بگوش کسے، قومی ترانہ کمو مارا بگوش۔ پاکستان قومی ترانہ۔ پاک سر زمین شاد باد۔ کشور حسین شاد باد۔ او دیما۔ سرپرست شوقی اخلاق۔ او دیم the. ہمیشہ؟ او۔ واہ استاد، مہربانی۔ قومی دعا ترے یاد ہے؟ نہ، دعا یاد نہیں۔ لبے آتی ہے دعا۔ لبے آتی ہے دعا بن کے تمنا میری۔ دگہ۔ بس۔ ہمینچو؟ مہربانی۔ یہ تعلیم نہیں۔ کلی تو مارا پاکستان قومی ترانہ وان بگوش۔ پاک سر زمین شاد باد۔ قوت اخوت عوام۔ ترجمان ماضی شان عہد۔ جان استقبال۔ جان استقبال، ہو۔ سایہ خدائے ذوالجلال۔ خلاص؟ پوری کوٹت؟ ہمیں بھی؟ ہمیں، ہاؤ، ہمیشی میری ہمیشی ہمیں، ہاؤ۔ یکیں لائن تو تو ماشاءاللہ کٹیں تا چشیں چشیں ایڈیٹنگ ہے کنگ بھائی۔ مہربانی جان۔ سلامت بات ہے۔ قومی ترانہ کلی وان۔ وانگ نے یار۔ اڑے 10 سال اسکول ونتگے؟ آؤ۔ چیا؟ وانگ نے، بس توجہ نہ داتا۔ نہ، نہ، صوبہ پترے اولی اولی کار و منیلا ہمیشہ قومی ترانہ اندے۔ آؤ۔ آؤ، گڑا نی ترے یاد بھی؟ نہیں، نہیں، منا یاد نہیں۔ ہچ؟ ہچ۔ اے براتے وانی۔ پاک سر زمین اشیا یاد نہیں بھائی۔ قومی ترانہ از ناٹ شاد باد۔ تون شان عزم عالی شان، ارض پاکستان، کشور عظیم شاد باد۔ کشور عظیم شاد باد۔ مہربانی، زبردست۔ پاک سر زمین کا نظام، قوت اخوت عوام۔ یس۔ قوم ملک سلطنت، یس۔ پائندہ زندہ باد۔ گوڑا واجہ۔ شاد باد منزل مراد۔ بالکل۔ تو ہرچی گوشے راستہ۔ پرچم ستارہ و ہلال، ترجمان ماضی شان حال۔ حال۔ جان استقلال۔ جان استقبال۔ استقبال۔ اور یہ اقبال کا پاکستان۔ اسکول ونتا؟ آؤ کمو باز۔ قومی ترانہ وان گو۔ I am sorry. کمو وانے کمو۔ اے نہ، اے نہ چو۔ کمو دو لائن، دو لائن۔ قومی ترانہ، دو لائن۔ یاد ہے بلے مرو گورو۔ کمو دو لائن، دو لائن۔ پاک سر زمین شاد باد۔ کشور حسین شاد باد، تون شان عزم عالی شان، عزم پاکستان، مرکز یقین شاد باد، پاک سر زمین شاد باد، قوت اخوت عوام، طور من سلطنت پائندہ باد، زندہ باد، شاد باد منزل مراد۔ گریٹ، thank you, مہربانی۔ پاک سر زمین ءَ بوان گو۔ پاک سر زمین شاد باد، کشور یقین شاد باد۔ تو نشان عزم عالی شان، عزم پاکستان، قوم ملک سلطنت، پائندہ زندہ باد۔ ساہ خدائے ذوالجلال۔ ابھی کٹت بھائی۔ واہ بھائی۔ اے استاد مردم چو تو کٹے تو یکے لینے توکا۔ استاد تو بوانی نا۔ یاد نہیں کمو قومی ترانہ؟ پاک سرزمین شاد باد، کشور حسین شاد باد، قوم ملک سلطنت پائندہ زندہ باد۔ بس ما بھی ختم کو ہمیں پیم۔ ہاں۔ ہمیں چکا ختم بیتا بھائی۔ مہربانی۔ قومی ترانہ کالی وانگی ہے۔ قومی ترانہ؟ پاکستان ہے۔ پاک سر زمین شاد باد، کشور یقین شاد باد، قوم ملک سلطنت پائندہ زندہ باد۔ پورا مارا بھی نہیں۔ مہربانی جان۔ قومی ترانہ وان۔ پاک سر زمین شاد باد، کشور کشور عوام، قوم ملک سلطنت پائندہ تا زندہ باد، شاد باد منزل مراد۔ دیما۔ کشور کشور عوام، قوم ملک سلطنت پائندہ تا زندہ باد، شاد باد منزل مراد۔ دیما۔ ہمیں بھی؟ ترجمان ماضی شان آن، عزم سکپر، شاد باد منزل مراد۔ مراد۔ چل بھائی، پورا ہو گیا۔ پاک سر زمین شاہ نظام، اخوت اخوت عوام، قوم ملک سلطنت پائی شانہ زندہ باد، شاد باد منزل مراد۔ واہ، اڑے استاد۔ آگے، دیما۔ بس، ہمیچو یاد ہے۔ آگے تو بری، بیا۔ پرچم ستارہ و ہلال، ارے برے ترقی و کمال۔ ارو برو ترقی و کمال۔ ترجمان ماضی شان جان استاپا، سارے خدائے ذوالجلال۔ سارے خدائے ذوالجلال۔ جی مہروان، شما چارگ ات مئے دیوان مکندے تو کہ مرچی ما جست کتگا قومی ترانہ بزاں پاکستان ءِ نیشنل سانگ ءِ بارہ ءَ مردمانی کرا شتگ اتیں، ہمایاں کہ 10 10 سال ءَ اسکول ونتا یا کہ ہمایاں نہ ونتا۔ بلے ما جست کتگا آیاں پاکستان ءِ قومی ترانہ ہچ وڑا یک کسی ءَ بھی مارا صحیح نہ گوشتگا۔ تو وجہ چی بیت کت کنتے، ما زانت کت نہ کنیں۔ اللہ عالم، قوم بزاں، عوام بزانتے۔ مہروان، من امیدیں شمارا مئے دیوان دوست بیتا و ہمے ٹائپ دیوانانی واسطہ مئے چینل تہا کسیں وتی کمنٹساں لازم بدیتا، مئے دیوان جالے وتی کمنٹساں لازم بدیتا۔ و ہمے وڑیں دیوانے، ہمے وڑیں سوالے اگر شمے ذہنا کہتے، شما آئیا بھی مارا گوشت کت کنے، کجام علاقہ مردم کسے مارا گوشاں کہ مئے علاقہ بھی ریکارڈنگ بکاں، آ بھی مارا گوشت کت کنتے۔ نی من شاہنواز شاہ ءَ پروڈیوسر شریف ابراہیم ءِ ہمراہی ءَ کمکار شکیل مراد ءِ ہمراہی ءَ گوادر سٹی نیوز ٹیم ءَ رضا و موکل بیتاں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات ئے۔